كما يجرنا إنا حجي أجندة كن ست كنقبر نخل أمنتا إيو محبئيتات دلو قرب ذا شجر خوينو دريو أنا مسلكا نحنتي انترفيو تقبر غازت أنيا تمتع نحدني إرترا خدكت تراي دلو قاشا تعدم نخبرتات هاجر زهرم إرتراويان كمزيوم أبتسأل إتقراوين نتمسرت إرتراوين نتيو قال ما لازبل دسبكو تستناقد حانت غازت أنيا أنت خوينا نقد ميتوات يعزل لامو إتتقراوين دما أمينو نعاء خمنا يتقراي غازت أنيا عند حروس ده الله خوينو كشجرنا أيو صمدون صرح دلنا أنا حجن دحر نعاء مدب كسرح الله خوينا صلاة حزب إرترا فتوتو تمثيلهم بصرحو زم نبلوم أنا حنا أمن الدربي وقالت تأخيل كايو تشعرو سبقتي الشمرخيم قالوا نيركا مع النساتهم دستنا قدوا لمدرخ ندحر كوينو نزا سبزي أخابزي انت ياخد قبر لله انت إليها دفتر انت قاوس يوم ساتهم يمدك قاوس عجي نتتصمدو أقر قرد أطولو مالتي اتي أب تقرأي دلو محبر السب نغيحس نزيئين عينت ناي ميديا عقر قرد فترة كما يجير يخم حدران دلو كما يجيركم يخم نسخاتكم تسمع أنتكم كتعبي يدخلوا نعاخا خت أمس أبب كتوكات في التنيرة أبرها تخلو ممر أبرها تخلو نعو كتقوال موت في التن نتتصبقنا إرترا تزاربة زبلة كتقوال موت في التن نتنا إرترا حماق تزاربة ختصيتنا مليسات سرح قال ازياتهم سي بخمي إنا كان محاضرة حزي انتاي تقدمي لز تزارب كوي سوشيال ميديا يوتيوب فيسبوك تيليجرام تيك توك قال زعما مسؤول نغرات الله خامين ستريم ميديا وصز ولو زيوم كتاليم يتخلن حد سب زمسولو نغر ززارو لهم ناي ميديا انسترومنت يوم زياتهم the only thing سخا خطقطاطرو مونيتور ايفالويت قال خطغورو تخل مينستر ميديا تخويني ناي منغستي يكون ناي ولق مالتي اب تግራይ not only يوتيوبر يا هذي براخشو او يوتيوب يزلو تا هوستر وكا جورناليست مدهين يوتيوب اونر يا فيسبوك ون ان فاكت الله سو اوديت خطغوراي تخلن مونيتور خطغوراي تخلن بتحزلو ناي تግራይ كونتات مالتي اب تግራይ بتاعم سيكير زغونه سرعه تلنيرو accountability responsibility ገለገለ ዝባል ነገራት አፕላይ ተግበር ነይሮም እዮም حز ግን بتزنبر بفلاي كعناي قدم حزي ግጃው محدار نولم زنبرنا ወይ كعناي ብልጽግና ወኪላት نولم زنبرنا ኢንፎርማሊ ማለት حز ግን بግልጽ بعሊ ብልጽግና ዝሆነ ለው ከም ልባዓል ጌታቸው قبل بعد بروفيسور خنديا يوم بيكوز دبدا بيتواهو من أي شومت قبل تجنا سو إنسوم تايم غيرهم مجمرتا تناي ميديا سرعت تناي ميديا سيستم أبلاش يوم يوم يتزنا برا ناي تجراي كبرتات بزفرس تي سوشيال فابريك زبال تي كالتشر نورم فاليو زبال بمولهم هادش دشبي لهم يوم سو تግራይ بعلوانا زي بالله مرحي زي بالله نعمت تطح زخونه environment زلوا نختكون غيرهم مايم not only براخه شو طرح يكون كان خطر زلكا كالوت يتبراتون الله بزوم ناي عبيت مرحتي شبات تግራይ خمرحيهم ناي تግራይ اياتاتيهم كبر لهم قال تواهيلهم بسب ريسبكت زغبرو ريكوغنايز زغبرو ليدرز همليت زغورو نطفتا تريها بتግራይ ناي عبيت مرحت دمصي ايميتيت غيركا مقيع مقلات قال ازي سولو قلد يكونن ناي تمراحي تصعنو فطاراينتو ليدرشيب كواليتيو قبولنتون بحزبي خنصق ناي مغوار تلو خوي سو سرعه هادش دس سلازولته بتግራይ ዘሎ ناي governance system هادش دس سلازولته حتاتاينتون حتاتايون زيولو environment سلتفطره اتخم تعنتو زلكايو ناي ميديا عينت نغرات تفطيروم يمحسي ولااتهم مينستر ميديا نولم ناي تግራይ ድምጽ ወያነ ቴሌቪዥን ትግራይ ውን አካልናታቶም እዮም ናይ ዓመጽ ሚዲያ እዮም ኮይኖም ናይ ስርዓት አልቦነት ሚዲያ እዮም ኮይኖም
نايت بتحد زمرح حوحات يبلكا بتحد زمرح حوحات نابلس أبناء منجستاو ميديا سيجاوح عدي زحمة زلوا قوم عينة environment سلل تفترة يتحزل كاي نجرت موت يلا عاوزي كعل بعلم من تغرق إيرو مالو توم نحد التقالستين هزول السبات تغرق إيرو مالو تحبايتها سلل تفترة له حزي عاوزنا يمود أتادما ناي أوروميا أكتيفستات ناي بلتقن ناي أوروميا يكونن إن فاكت ناي بلتقن سرعة أكتيفستات ناي أبي أحمد ناي شمالس أبديس أكتيفستات أتيم ولا حزي سو سرعة حدك زي هادش دي سلزوله معات دليز زلهم استفلالي بهج زلهم بوليتيكا بهج زلهم أكلات يوتيوبر ديو تيك تاكر ديو ولا مينستريم ميديا اونر ديو يأتي لايك شير كومنت راح يزيد له سلز كاوهوكت فرانكا زركب ميديا اونر ابز وزح الوان اسو اكسبكت خاتغورو ነገር ግን እዚኦም ከመይ ኢኻ ትስዕሮም ተልካ ህዝቢ ትግራይ እውን ተብል ህዝቢ ኤርትራ በሐፈሻ ወላ ህዝቢ ኢትዮጵያ ይኹን ብዙሕ ነገር ይሰምዕ እዩ ብዙሕ ነገር ይርኢ እዩ ተሐቂ ግን ይረኽቦ እዩ ተሐቂ ይረኽቦ እዩ ስለዚ እዚኦም ንምስዓር ተሐቂ ሴት ትገብረለካ ትገዛ አጀንዳ ሴት ትገብረለካ እንተ ህዝቢ ሰላሙ ዝሰብኽ አጀንዳ ኢኻ ሴት ትገብር ዝፈላል ገለ ዘይኮነ ሰላሙ ዝሰብኽ ሓድነቱ ዝሰብኽ ማሕበራዊ ምትእስሳራቱ ሪስቶር ዝገብር አጀንዳ ብሉፅ አጀንዳ ሴት ተገርካ ብዙሓት አሻሓት ናይ ፋብሪኬትድ ዝኾኑ ናይ ሶሻል ሚዲያ ዶ ናይ ግዛዕ ዶ አጀንዳ ብታሓንቲ ሓቂ ብታሓንቲ ናይ ሓቂ አጀንዳ ተወቅዖም ትኽእል ኢኻ ሓደሽደሽ ተብሎም ትኽእል ኢኻ ሶ እዚኣ ተዋና መስርሕ ማለት እዩ ብሉፅ አጀንዳ ትክክለኛ ንህዝቢ ዘቀራርብ አጀንዳ ሴት ብምግባር እቶም ብዙሓት ናይ ፈጠራ ሓሶታት አጀንዳታት ትስዕሮም ትኽእል ኢኻ እዩ ደስ ህዚ the only way ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ መቀራረብ ክኸውን ዝኽእል ብርጌድ ንሓመዱ እዩ ዝብል አተሓሳስባ ኣሎ እዩ ወገን ኤርትራውያን እዙ አተሓሳስባ እዚ ውሕዳ ዘይባሃል ተጋሩ እውን ገዚኦም እዮም እሱ ከም ዘይኮነ ከምታ ኣነ ንስኻ ንሕዚ ተቀራሪብና ዘለና ኢቭን ህዝቢ ኤርትራ ባዕሉ ህዝቢ ትግራይ ባዕሉ ክትሓዋወስ ከም ዝኽእል ክተርእለካ ባይታ ኣብ ሚድያ እውን ክትሰብኸለካ ብትሕዝ ዘለዎ ግዜያዊ ምሕዳር ትግራይን ብትሕዝ بتو منجستي إيرترا خقرارو خمزة خلون ختصرح لك بخمزي خطب له حز زرارو زلنا بوز حسوات خجزو إم برقطين نت مالتي ناقورتو قالنا ولا أتاميهم ديوم قاليلهم وزي حز خجزو إم بخمزي عينت بوزيتيف لغون لخلتي يزب زكرار بأجندة تبب مع التسيت بمقبر يتي سرنا خافتو قردي نام مخا مخادي كالي ميديا سلزبز حيكونا توانا نجرا تحكي أبيلا يلو زئلش ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ስለዘሎ አፍታ ሓቂ አፍታ ትክክለኛ ኩውነት ነገር ክትሰርሐለካ ማለት እዩ ሁነት ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዝስበኽ ብትናይ ሕዝ ወለዶ ጥራሕ ኸውን የውለን ቢኮዝ ልዕሊኡ ቶም ሕዝ ወለድና በኤርትራን በትግራይን ዘሎ ወለድና ሁነት ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ካባና ለዓል ካብ ዝወለዶ ለዓል እዚ ያጸብቆም ይፈልጥዎ እዮም ሶ ንሕና ታይና ክንገብር ዘለና ላብኣ ሪስቶር ምግባር ንሳ ከም ዝነበረት ሙጉላህ حدش ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ተስተቆነነሲ ትግርኛ ዝዛረብ ሰሕዋት ይልካ ምዝራብ እዚ ዜና ይኮነን እዚ አጀንዳውን ኸውን ይውልን እዚ من يو أحوات يكون أن يلقى تتابعيلو ملس السلزة يقولو مالتي حلف كأخذ صنهم زلكا حق سيت بمقارب مخالكاو فورماليزم ناي إيرترا ميديا ولا تو مينستر ميديا دمت حفاش إيرترا مستي ناي تجراي ميديا نخلتيو حزبي نمقرراب أبزخ الأجندة ناتناببك خيدلو وزين كون منجستاتنا ون سمعوا نفرح من طاف بقى بزينا خنبل أو أندي دولو حتى يمحجي أو أندي دولو حجي حجين تاي وينو دولو مسلكا دمت ويانا دي دولو تجراي تلفزيون تجراي تي في دبل ديو أين أي تجراوي إيري تي في دمت حفاش تجمرة صبوات تبقى صوتاتون اللو يوم أنا زري يوم مالتي إيري تي في دمت حفاش إيرترا حدث إيرترا ناي حزب تجراي سلام ناي حزب تجراي حويت زسبخ حنت رأس أنقذ أنت تزاربو بارادايم شيفت زمت بتجراي وجن زلا دمت ويانا تجراي تلفزيون تجراي كالوت ميديا تاتون نسي انزكا بلا نسو
ተበጻሐይ ክግበር ኣለዎ ብወገን ተጋሩ ማለት እዩ ኣብ ትግራይ ተበጻሐይ ድምፂ ሓፋሽ ኤርትራን ኤሪ ቲቪን ከም ዝበለ ተበጻሐይ ተኮይኑ ፓራዳይም ሽፍት ዝመጽእ ብሚድያ ይብለካ ኣለኹ ብሱርቶም ኣብ ውሽጢ ሕልቑ ዝብሉ ገለ ሰባት ብሙሎም ኣፎም እዮም ዝለኩም ይሓፍሩ እዮም ሶ ኣነ ብርግጸኝነት ምእንተ ሰላም ምእንተ ሓድነት ምእንተ ሕውየት ዋላ ናብ ኣስመራ ንዓተልካና ንኽመጽእ ጣጣ ይብለኝ ብውልቀይ መንግስቲ ይውክል ንዝኾነ ኣካል ይውክል ገለ ይውክልና ናብ ኣስመራ ንዓዋላተልካን ንኽመጽእ ኣነ ጣጣ ይብለኝ ሶ ሕዚ ንሱ ንጀምሮ ንሱ ተጀሚርናዮ ተን ሚድያታት ተተሓሲመን ንሰላም ጻውዕ ተተሓሲመን ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ቀንዲ ጸላዩ ተን ሚድያታት እዚአን ናብ ዝብል ድምዳመ ይኸይድ እትዋና ነገር እንጀምሮሞ ድሕሪኡ ንረእዮ ትናይ ትግራይ እውን ብርግጸኝነት ፊት ንፊትና ክንቃለሱ ህዝቢ ኤርትራ ሓውና ምዃኑ ጥራሕ ኣይኮነን ንሕና ካባኹም ዜና ክትነግሩና ደልዩ እዚ ዜና ኣይኮነን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓድነት ወጽኒዑ ብናተ እምነት ናይ ህዝቢ እዚ ናይ ክልተ ህዝቢ ዘለኹ በሃገርነት እዩ ናይ ክልተ ህዝቢ እዚ ቀንዲ መከራ ካብ ታሪኽ ጀሚሩ ካብ ቀደም ጀሚሩ ከም ተፍቶ መእተው ዝወልካ 4 ኪሎ ዝበሃል መንግስቲ እዩ ታ ቤተ መንግስቲ 4 ኪሎ ትበሃል ቤተ መንግስቲ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ሓደጋ እያ ኣብኣት ኣፍታ ወንበር ንስ ኣፍታ 4 ኪሎ ትግራዋይ ከፍ ስለዝበለ ኣምሓራይ ከፍ ስለዝበለ ኦሮሞ ከፍ ስለዝበለ ደቡብ ከፍ ስለዝበለ ይኮነን ዋላ ትግራዋይ ከፍ ይበሉ ዋላ ደቡብ ከፍ ይበሉ ዋላ ኦሮሞ ዋላ ሃዲያ ገለ ከፍ ይበሉ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራን ሓደጋ እዩ ስለዚ እዚ ነገር እዚ ንምጽዋር ናይ ሚድያ ዓቕምና ናይ ሚድያ ምንባብና እንታይ ንግበረ ኣብ ዝብል ሓባራዊ ኣጀንዳ ክንሰርሕ ኣለና እዩ ብዙ ኢኻ ትስዕሮም እቶም ናይ ሶሻል ሚድያ ደትብሎም እቶም ገለ ደትብሎም አንተ ጽቡቕ ኣብነት ኣልዒልካ ብራኸሸው ሓደ ዝኾነ ኤርትራዊ መጽዩ ኣቕሪባቶ ነይራ ኣብ ሽረ ይመስለን ተዘይተጋገየ መለስ ሞይቱ ኢለ ፖስት ገይረዲ ገለሲ መለስ ሞይቱ ኢለ ነቢዐሲ $20 ተዋጽ ኢለይ ሽዑ ኣደይ ደው ኢላስ ሲሙስም ከአሞይትሎ ኢላትንስ ታሆስተር እውን ትስሐቅ ነይራ ታ ጋዜጠኛ ይሲ ኣይተገረሕን እንታይ ይብል ከም ዘሎ ቶም ዓበይቲ መራሕቲ ተጋሩ ክሞቱ ከለው ናይ እቶት ምንጪ ዝገብር ዘሎ ትቆልዓ ከም ምዃኑ ይተረዳን ሓቢራ ስሐቅ ነይራ ንሳውና እዚኦም ታይ ኣዋልድ ክመርጽከ ሽረን ካይሎም እንለው ገለንታ ኣብዚ ክንደግሞ ዘይንፈል ብጣዕሚ ጸያፍ ነገራት ይዛረብ ነይሩ ትቆልዓ ኣው ኣነ ተስፋ ቆሪጥና ታሎ እዚኦም መንግስቲ ኦዲት ይገብሮም ስለዘለ ላፍቱ ስርዓት ንሱ ንክንምለስ ጀስት ክንጽዕር ኣለና ንሕና እቲ ዝነበረ ናይ ግዛው ምሕዳር እውን ህዝቢ ትግራይ ስርዓት ኣልቦ ንክኸውን ንዓመጽ ንሁከት ጥጡሕ ዝኾነ ባይታ ንኽፍጠረሎ ትግራይ ስለሰርሐ ንኡስዒው ዝመጸ ናይ ሚድያ መብልሻ እዩ ዘይእሩንብነት ግዕዚና እዩ ስለዚ እዚኦም ክንቃለሶም ኣለና ኣልቲሜትሊ ግን ክስራሕ ዘለዎ ናይ ሓድነት ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ብመዳይ ሰላም ብመዳይ ቁጠባ ብመዳይ ማሕበራዊ ምትእስሳራት እዚኦም ሪስቶር ክግበሩ ኣለዎም እዚኦም ሪስቶር ተገይርና ካብ ማእኸል ዝመጽእ ሓደጋ ንኽልትዩ ይከላኸል ናይ ምክልኻል ኢሚዩን ንጎሮ ዝበካ ኢሚዩናይዝ ተገይርናዮ ኢቭን ኩናት እውን ብርሑቁ ዲተር ምግባር ይከኣል እዩ ዝብል እምነት እዩ ዘለና ካብቶም ሚድያታት ከዓ ስርዓት ንሓዚኦም ኸዱ ሶሻል ሚድያ እውን ሜይንስትሪም ሚድያ እውን ስርዓት ንሓዚ ኸዱ መንግስታትና እውን እናሰምዑና ኸዱ ዝብል እምነት እዩ ዘለና